السلام علیکم۔ اے میری ٻچی ہے، وݙیرے نے فیصلہ کیتا ہے، ٹھیک ہے، سردار غفور خان، سردار یعقوب خان، سردار سلیم خان، فیصلہ کیتے نے سلیم خان۔ وݙیرے نے ساݙے فیصلہ کیتے نے، کالی کالوݨ اچ میں اے دھی نہیں ݙے سڳدی۔ ٹھیک ہے، کالی کالے تاں کیا ہوندے، نہیں میں ݙیوݨ چاہندی، میں نہیں ݙیندی، اساں نال ظلم کریندے۔ ٹھیک ہے، میرا جگر دا ٹکڑا ہے، میں نہیں ݙے سڳدی۔ خدا دے واسطے حکومت، تساں ساݙا ترس کرو، رحم کرو، چھوٹی ٻچی ہے، ٻڈھا ہے، 65، 60 سال دا ہے، 65 سال دا ہے۔ میݙا وارا نہیں کہندا، میں نہیں ݙے سڳدی، کے تئیں اے مسئلہ چلسے، کالی کالے دا کے تئیں مسئلہ چلسے؟ ٹھیک ہے، اساں در بدر رلدے ودوں، خدا دے واسطے وزیر اعلیٰ، حکومت، اساݙی حق کرو، فیصلہ کرو۔ میݙے ٻال ہن چھوٹے چھوٹے، رلدے ودن، در بدر رلدے ودن، پسٹل چئی ودن، مریندے ودن، جھوپڑی بݨیندی آ، جتھاں ٻاہندے آ، ساݙے پڄ ویندن، اساکوں خطرہ ہے۔ در بدر میݙا پتر رلدا ولدے، حق اچ ساݙے فیصلہ کیتا ونڄے۔ خدا کے لیے وزیر اعلیٰ جناب، اساکوں فیصلہ سݨایا ونڄے۔ کالی کالوݨ اچ میں نہیں ݙے سڳدی، کے تے میں ݙیساں دھی، میں نہیں ݙے سڳدی ٻڈھے کوں، ٹھیک ہے نا؟ میں آپ کوں زہر چا کھوساں، میں دھی کوں زہر چا ݙیساں۔